والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. وقال النبي صلى الله عليه وسلم: اللهم أعز الإسلام بعمر بن الخطاب أو بعمرو بن هشام، أو كما قال. صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الأمي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. درود شریف پڑھ لو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. میرے انتہائی قابل قدر حاضرین و ناظرین، دوستو، بزرگو، عزیزو، جوان ساتھیو، اڄ یکم محرم الحرام، 1447 ہجری، اور بمطابق 27 جون 2025 عیسوی بروز جمعۃ المبارک، مدرسہ جامعہ فاروقیہ دی جامع مسجد دے اندر تساں اور اساں دعوت و تبلیغ دے حوالے نال جمع ہوئے ہیں۔ اس مدرسے دے بانی و مبانی استاد القراء، فخر القراء، استاد العلماء حضرت قاری اللہ بخش صاحب اور شہزادہ اہل سنت برادر مکرم جناب حضرت مولانا محمد ابو بکر خاکی صاحب، ممبر امن کمیٹی ضلع لیہ، اڄ جمعۃ المبارک بھی ہے اور یکم محرم الحرام بھی ہے۔ حضرات محترم، اسلام دا آخری مہینہ سن ہجری دا ذوالحجہ ہے۔ کیڑھا مہینہ؟ سارے ٻولو۔ ذوالحجہ۔ ذوالحجہ ہے۔ ذی الحجہ وی آہدن، ذوالحجہ وی آہدن۔ اور سن ہجری دا پہلا مہینہ محرم الحرام۔ وقت نہیں ہے، جو میں اس گفتگو کوں چھیڑاں۔ شاید کہ تہاݙا ٹائم وی 1:45 دا ہے تے کوئی پورا ہے۔ تے فرحت صاحب وی تہاݙے مہمان بݨ کے آئے ٻیٹھے ہن، اگرچہ او اپݨے آپ کوں مہمان نہیں ڳݨدے، لیکن میں چونکہ پہلی دفعہ آیا تاں میں تاں واقعتاً مہمان ہاں۔ تساں منو نہ منو، میں مہمان ہاں۔ تے مہماناں دے کجھ میزباناں تے حقوق ہوندے۔ بس تساں آپ سمجھدار ہی ہو۔ اسلام دا آخری مہینہ سن ہجری دا ذی الحجہ اور پہلا مہینہ محرم الحرام، اس دے وچ وی قربانی دی حد ہو ڳئی، ایندے وچ وی قربانی دی حد ہو ڳئی۔ او قربانی ݙیوݨ والے وی کامیاب، ایں قربانی ݙیوݨ والے وی کامیاب۔ میرے دوستو، میرے بزرگو، میرا تے اسلام آیا ہی قربانی نال ہے، راہسی قربانی نال، ایندی بقا دا انحصار وی قربانی دے اتے ہے۔ قربانی دے مہینے وچ 10 ذوالحجہ کوں جد الانبیاء سیدنا حضرت ابراہیم خلیل الرحمن علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے لخت جگر دی گردن تے رب دے حکم نال چھری رکھ کے کائنات دی دھرتی کوں اس بات دا درس ݙتا کہ رب دے اڳوں اولاد وی کجھ کوئی نہیں۔ رب دے حکم دے سامݨے اولاد دی کوئی اہمیت نہیں۔ گویا ابراہیم علیہ السلام کوں رب نے خلیل آکھیا اس واسطے ہے۔ تے سݨو، خلیل آہدے وی اوں یار کوں ہن، اوں دوست کوں ہن، جیڑھا یار دے ناں تے مرے، اف نہ کرے۔ خوب ہے۔ سرکار طیبہ صلی اللہ علیہ وسلم نے وی ہک موقع تے اپݨے یار غار کوں فرمایا کہ میرا خلیل ہے۔ سبحان اللہ۔ ابو بکر دے بارے آکھیا کہ اے میرا خلیل ہے۔ کیوں کہ جیویں رب دے حکم دے سامݨے خلیل نے اف نہیں کیتی، ایویں مصطفیٰ دے حکم دے سامݨے کہیں صدیق نے اف نہیں کیتی۔ میرے دوستو، میرے بزرگو، 10 ذوالحجہ کوں اسماعیل قربانی ݙتی ہے، 18 ذوالحجہ کوں امیر المومنین خلیفہ ثالث سیدنا حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ نے قربانی ݙے کے سرزمین مدینہ دے اتے مظلومیت دا او نام ریکارڈ کرائے کہ جتنے تک قرآن راہسی، اتنے تک عثمان دی اے قربانی دا علم بلند راہسی۔ میرے دوستو، پھر کوئی یکم محرم الحرام، یکم محرم الحرام دی پہلی ݙیہاڑ کوں مسجد نبوی دے اندر منبر رسول دے نال میں ہک تڑپدا ہویا لاشا ݙٹھے۔ مصطفیٰ دے یار آئے، سارے آپے آئے، کلھا عمر ہے جیکوں مصطفیٰ نے رب کولوں منگ کے ݙتا ہے۔ سبحان اللہ۔ مراد مصطفیٰ، پہلی محرم الحرام کوں کتھاں شہادت دا رتبہ پاتا؟ ٻولو ذرا، مسجد نبوی دے اندر۔ سبحان اللہ۔ منبر و محراب دے اندر، آمنہ دے لال دے شہر دے اندر۔ اور کیوں نہ پاوے ہا؟ اور ݙیکھو احد پہاڑ ہے، آمنہ دے لال تشریف فرما ہن۔ علماء کرام نے فرمایا، میرے دوستو، حدیث مبارکہ دے اندر آندے، سرور کونین، امام الانبیاء، فخر کائنات، تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم احد پہاڑ دی چوٹی تے کھڑے، نال ابوبکر، نال سیدنا فاروق اعظم، نال سیدنا عثمان ذی النورین۔ میرے دوستو، حدیث مبارکہ دے اندر آندے، پہاڑ ہلݨ لڳ ڳیا، پہاڑ کمبݨ لڳ ڳیا، پہاڑ تے لرزہ باندام ہو ڳیا۔ روایتاں ݙو ہن، میرے محبوب پیغمبر نے پیر مبارک دا تھݙا مارا، ٻی روایت دے اندر آندے، آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نے اپݨا کوڑا مبارک، درہ مبارک زمین تے مار کے فرمایا، یعنی پہاڑ دی چوٹی تے مار کے فرمایا، او پہاڑا، او احدا، اس وقت تیرے اتے ہک اللہ دا نبی ہے، ہک صدیق ہے اور ݙو شہید موجود ہن۔ اثبت، رک ونڄ۔ کئی روایت دے اندر ہے، اسکن، اسکن، اثبت، رک ونڄ، آرام تے ٹھہر ونڄ۔ ہک نبی، ہک صدیق۔ آکھو سبحان اللہ۔ میرے دوستو، میکوں دنیا دی، تو صدیق کوں صدیق کیوں آہدے؟ یارو، یا تے زبان مصطفیٰ نے صدیق آکھیا، یا میرے رب نے صدیق کوں صدیق آکھیا۔ یا زبان مصطفیٰ نے صدیق آکھیا، یا جناب عالی زبان قرآن نے صدیق کوں صدیق آکھیا۔ آکھسو مولوی صاحبا، ایویں لڑھ نہ مار، اگر قرآن آکھے تاں ݙس قرآن کیڑھے سپارے چ آکھیا ہے؟ آ چا قرآن، اتھے قرآن رکھ، اتھے اہل سنت دا جمعہ ہے نا، اہل سنت دا مجمع ہے نا، ایندے اندر دو باتاں ہووݨیاں، یا قرآن وچ بات ہووݨی ہے، یا آمنہ دے لال بات ہووݨی ہے۔ قصے کہاݨیاں نہیں، وقت ٹپاوݨ نہیں۔ او جناب عالی، آواز آئی ہے، کتھوں آئی ہے؟ ایݙوں آئی ہے، سݙوں آئی ہے، کھٻوں آئی ہے، اتوں آئی ہے، تلوں آئی ہے، اڄاں تک پتہ پیرا کوئی نہیں، آواز کتھوں آئی ہے۔ لیکن میں جیڑھے ویلے پچھیا، صدیق دی آواز کتھوں آئی؟ قرآن آکھیا، والذی جاء بالصدق وصدق به أولئك هم المتقون۔ والذي جاء بالصدق وصدق به۔ اوئے لوگو، بات دو چلی ویسی، پھر میرا ایمان آہدے، ݙسی ونڄاں نا، توجہ کرنا، سچ آیا، صدق آیا، آسماناں ولوں اے سچ، قرآن سچا ہے یا نہ؟ جیندا ایمان ہے ہتھ اچا کر کے آکھو، قرآن سچا۔ ایں قرآن دی سچائی تے آمنہ دے لال جیڑھا سچ گھن کے آئے، صدیق نے مکے دی چوک تے ببانگ دور فرمایا، جیکوں قرآن ریکارڈ کر کے اڄ جامعہ فاروقیہ والیاں کوں قاری کفایت اللہ، فقیر کفایت اللہ قاسمی دی زبانی اے پیغام پہنچایا، والذی جاء بالصدق۔ اے صدیق، تیکوں آمنہ دا لال وی صدیق آکھے تے قرآن وی۔ سبحان اللہ۔ فرمایا، احد پہاڑ یاد ہے نا؟ تیرے اتے ہک نبی موجود ہے۔ النبی اولیٰ بالمؤمنین، یا ایھا النبی، ہک نبی موجود، یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ اللہ دا نبی ہے، سبحان اللہ۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، احد پہاڑ، ہک تیرے اتے اللہ دا نبی، نبی دا صدیق، نبی دا صدیق، تے ݙو نبی دے شہید، نبی دے ݙو شہید۔ میرے دوستو، جیڑھے ویلے عمر بن خطاب نے نبوت دی زبان توں سݨیا جو شہید، شوق پیدا ہویا، یا اللہ، شہادت دا رتبہ عطا فرما۔ اور ایہو جملہ حضرت عثمان نے بھی نبوت دی زبان توں سݨیا جو ݙو شہید، صدیق بھی تے وکھرا ہو ڳیا، نبی بھی تے وکھرا ہو ڳیا۔ یعنی اللہ دے نبی نے جیڑھیاں چار شخصیات دا تذکرہ کیتا نا، پہاڑ کوں مخاطب کر کے، توجہ کرنا، اللہ دے نبی نے فرمایا، پہاڑا، اے احدا، ہک تیرے تے نبی، ݙوجھا تیرے تے صدیق، پچھوں بچ ڳئے کتنے؟ اے چار تن ہن۔ کتنے تن ہن؟ چار۔ ٻولو، ٻولو۔ میں پنج وی منینا تے توں انہاں چار کوں وی من۔ میں پنج وی منینا، 12 وی منینا، 14 وی منینا۔ میرے بابے تونسوی دے ساکوں درس ایہو ݙتے کہ تساں ڳلی ڳلی، قریہ قریہ، کوچہ کوچہ، جگہ جگہ، مسجد مسجد، مدرسہ مدرسہ اور ڳلی ڳلی جا کے آکھو، او مارکا، تساں منیندے وے پنجاں تے 12 کوں، میں نہ منیندا نبی دے ساراں کوں۔ میں تے نبی دے ساراں کوں منینا، جنہاں کوں قرآن آکھے رضی اللہ ورضوا عنہ، رب انہاں تے راضی، اے رب تے راضی۔ جیڑھے ویلے اے رب تے راضی، قاضی بستی والیو، کے کریسی قاضی؟ ہیں؟ کے کریسی بھنگی؟ کے کریسی نشائی؟ کون؟ کالے منہ والا کیا کریسی؟ جیندے رب وی راضی۔ میں تے آہدا رہنا لوگو، خطیب یورپ و ایشیا، خطیب پاکستان، مولانا محمد ضیاء القاسمی رحمۃ اللہ علیہ فرمیندے ہن، دنیا دے غوث، قطب، ابدال، اصفیاء، اتقیاء، صلحاء، کوئی وی دنیا دے اندر فخر نال سر چا کے، سر بلند کر کے نہیں آکھ سڳدا جے میرے تے رب راضی ہے، لیکن حضور دا کالا جیہاں بلال وی فخر نال آہدے میرے تے رب راضی ہے۔ نعرۂ تکبیر، شان رسالت، شان صحابہ۔ میرے دوستو، میرے بزرگو، توجہ کرنا۔ حضور نے عمر کوں منگیا، میں اپݨی ڳل بنا۔ حضور نے عمر کوں منگیا۔ توجہ کرنا، جملہ فقیر دا یاد کرنا۔ نبی دی مراد، آکھو چا فاروق اعظم، مصطفیٰ دی مراد فاروق اعظم۔ امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ کولوں کسے نے سوال کیتا، شاہ جی، صدیق اور عمر دے اندر، عثمان اور عمر دے اندر، علی اور عمر دے اندر، طلحہ زبیر اور عمر دے اندر، معاویہ بن سفیان اور عمر دے اندر، 1,44,000 مصطفیٰ دے صحابہ تے عمر دے اندر فرق کیڑھا ہے؟ میرے پیر بخاری نے زلفاں میں جھمائیاں، سر جھما کے فرمایا، او سوال کرنے والے، وت سوال کر۔ ولا پچھ، میں تیرے عقیدے دی کھیتی کوں پاݨی ݙیواں۔ فرمایا، شاہ جی، میں اے پچھیا ہے، مصطفیٰ دے سارے صحابہ اور عمر دے اندر، فاروق اعظم دے اندر فرق کیڑھا ہے؟ بخاری جھوم کے فرمایا، سارے نبی دے صحابہ آپے آئے، عمر کوں کولوں منگ کے گھدا، منگ کے لے آندے، منگ کے۔ لوگو، جیڑھے ویلے کوئی شے آپے ملے، اوہدی قدر دا وی پتہ لڳدا ہے، تے جیڑھی شے بندہ منگ کے گھنے، اوہدی وی قدر دا پتہ لڳدا ہے۔ اے منگیا ہویا جیڑھے آیا تے منگیج کے ہے دار ارقم دے اندر۔ حضور علیہ السلام نے فرمایا، قم ایھا الصحابہ، ایھا الاصحاب، صحابہ اٹھو۔ صحابہ اٹھ کھڑے ہوئے۔ سیدنا فاروق اعظم پچھدن، یا رسول اللہ، اے کے پئے کریندن؟ کوئی منہ پیا دھویندے، آکھو سبحان اللہ، کوئی ایڑکاں تک ٻانہاں پیا دھویندے، کوئی جناب عالی لوٹا سنبھال کے طہارت دو پیا ودے، کوئی جناب عالی وضو کریندا ٻیٹھے۔ میرے محبوب نے فرمایا، بلال، صفاں سٹو نظراں، کعبے ول رخ کر کے صفاں اتھاں سٹو نا، سنتاں پڑھو، نماز پڑھدے ہیں۔ جناب سیدنا فاروق اعظم حضور دے قریب ہو ڳئے، عرض کیتی، اللہ دے محبوب، اے میرا آوݨا تیرے سڄݨاں کوں چنڳا نہیں لڳا۔ میرے نبی نے فرمایا، نہیں، نہیں، عمر، تینوں پتہ نہیں، سورج ڈھل ڳئے، سورج ڈھل ڳئے، نماز ظہر the time ہویا ہے، نماز پڑھدے ہیں۔ آقا نماز کیتا، سوہݨا اسے مدرسے دے وچ، عمر، اسے دار ارقم دے اندر، اے زید ابن ارقم دا گھر ہے۔ کیندا گھر ہے؟ صحابی رسول دا گھر ہے، زید ابن ارقم دا گھر ہے۔ میرے نبی دے سامݨے عمر نے ہتھ جوڑ کے کھڑا ہو ڳیا، یا رسول اللہ، نماز کیندی ہے؟ نماز کیندی ہے؟ کہ رب دی۔ تے سوہݨا، نماز رب دی، زید دے گھر کیوں؟ فرد صاحب، جی، جی۔ نماز رب دی، رب دے گھر کیوں نہیں؟ واہ، واہ۔ زید دے گھر کیوں؟ میرا تاں وجدان ہی آہدا ہے، عمر وی آکھا ہوسی۔ نال ہو ونڄو فقیر دے میرے دوستو۔ حضرت عمر نے عرض کیتی، اللہ دے محبوب، نماز رب دی، وت گھر رب دے اچ پڑھسوں۔ سوہݨا عمر، عمر یار ذرا ٹھہر، ٹھہر، تیری برادری پڑھݨ نہیں ݙیندی۔ میرے نبی دے سامݨے عمر نے آکھیا، سوہݨا، جے تک نن پڑھݨ ݙیندے تے نن پڑھݨ ݙیندے، ہݨ میں آ ڳیا، ݙیکھدا کیڑھا مائی دا لال تیکوں روکیندا ہے۔ عمر سردار بݨ کے آیا، عمر انصار بݨ کے آیا، عمر مددگار بݨ کے آیا، میرے مصطفیٰ دا سپہ سالار بݨ کے آیا۔ ساریاں توں پہلے در کعبہ دے اتے کھڑے ہو کے فرمایا، او مکے والیو! انہاں دیاں تے اکھیاں پھر ڳئیاں، کھوپریاں پھر ڳئیاں۔ اے تے نبوت دا سر گھنݨ واسطے ڳیا ہئی، اپݨا سر وی ݙے کے آ ڳیا۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتی، اللہ دے محبوب، جیڑھے نن پڑھݨ ݙیندے، انہاں کوں وی کہیں دے تے ترنگ آئی، کہیں دے اتے ترنگ آئی، ترنگ ڄاݨدے ہیں نا، کہیں دا ماݨ آئی۔ اڄ میں مکے والیاں دے سارے ماݨ تروڑ کے آیا کھڑا محبوبا۔ ہݨ تے میں تیرا یار ہو ڳیا، میں تیرا وفادار ہو ڳیا، میں تیرے در دے اتے آ کے ساریاں پچھلیاں غلطیاں دیاں معافیاں منگݨ واسطے آ ڳیا۔ محبوبا، ساریاں پچھلیاں ختم۔ ہݨ میں ݙیکھدا کون ہے ابو جہل، کون ہے ابو لہب، کون ہے عتبہ، کون ہے عتیبہ، جیڑھا میرے مدنی کریم صلی اللہ علیہ وسلم کوں بیت اللہ دے در دے اتے آوݨ کولوں روکیندے۔ اڄ میں ݙیہدا ہے کوئی آدمی مکے والیاں وچوں جیڑھا عمر دی ٹکر گھنے۔ لیکن میرے دوستو، کسے کوں جرات نہیں ہوئی کہ سیدنا فاروق اعظم دے آواز دا، نعرے دے بدلے دے اندر نعرے دا جواب ݙیوے، جرات دے بدلے دے اندر جرات دا جواب ݙیوے۔ در بیت اللہ کھل ڳیا۔ تے او میرے سنی نوجوانو، میرے نال مل ونڄو، میکوں آکھݨ ݙیو، ایں دیہاڑ میرے پیر علی دی وی مشکل حل ہو ڳئی۔ او معرکے دا مشکل کشا، حاجت روا، نفع رسان، نفع اور ضرر دا مالک۔ اڄ عمر دے نال آ کے در بیت اللہ کھلدا ݙٹھا تے علی وی داخل ہویا تے نبی وی داخل ہویا۔ سبحان اللہ۔ نبوت دا داخلہ وی عمر کروایا بیت اللہ دے اندر تے علی دا داخلہ وی۔ سبحان اللہ۔ پتہ لڳ نہ ڳیا جو علی کعبے ڄمے؟ ڄما تے آئے، تھرایا کہیں ہے؟ سرائیکی والیو، تھرایا کہیں ہے، کھڑایا کہیں ہے، آندا کہیں ہے، نبوت دے پچھے سجایا کہیں ہے؟ میرے دوستو، بیت اللہ دے اندر نبوت کوں نماز پڑھاوݨ والا مراد مصطفیٰ اڄ حج کر کے واپس آ ڳئے مدینے دی طرف۔ زندگی دا آخری حج ہے۔ رات دی تاریکی، قافلے والیاں نوں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، سارے حضرات اتھائیں ٹھہر جاؤ۔ میں ݙٹھے 22 لکھ مربع میل دا حکمران فاروق اعظم، جیندی پاݨی تے وی بیک وقت حکومت ہے، ہوا تے حکومت ہے، بھا تے حکومت ہے، مٹی تے حکومت ہے۔ عناصر اربعہ وچوں توں میں پیدا ہوئے ہیں۔ مٹی، پاݨی، ہوا تے بھا، اڳ۔ فاروق اعظم بیک وقت اپݨے دور حکومت دے اندر انہاں چوہاں شیاں تے حکومت کیتی۔ اڄ فاروق اعظم کنگریاں دے بستر دے اتے آرام پیا کرے۔ کنکریاں ڄاݨدے ہو نا؟ پتھر، گیٹیاں، پتھریاں، پتھری نا، پتھریاں، گیٹیاں، انہاں دا بستر وچھا کے، اتے اپݨی پتنی نوں چادر پا کے، اوئے سرانے وی کوئی مولٹی فوم دا تکیہ نہیں ہے، تیری میری کرپاس دا تکیہ نہیں ہے، پتھر رکھ کے امیر المومنین میں اتاݨا لیٹا پیا۔ اتاݨا ڄاݨدے وے نا؟ سرائیکی دا، نری سرائیکی، ٹھوس سرائیکی، اتاݨا سدھا۔ میرے دوستو، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حج کرݨ دے بعد اسے سفر دے اندر آخری ایام ذوالحجہ دے، اور جناب عالی، اے بالا لائٹ کوں تاں بند کر۔ ایں کمپنی کوں وی بڑا مقناطیس چمبڑا ہویا موبائل دے نال۔ میرے دوستو، میرے بزرگو، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ عازم حج دے سفر دے ہن، واپس آندے پئن۔ اس مقام دے اتے آ کے زمین کوں ایویں ہموار کیتے نے، اپݨی پتنی جئیں چادر سٹ گھتی نے، سر دے تلے پتھر رکھ کے اتاݨے سم ڳئے۔ نگاہ ڳئے سیدنا فاروق اعظم دی، نیندر نہیں آندی پئی، نیندر نہیں آندی پئی۔ تے میں ݙیہداں سیرت دیاں کتاباں دے اندر سیدنا فاروق اعظم دی نگاہ آسمان دی طرف اور آسمان دے اس چندر دی طرف جیڑھا اس وقت طلوع پیا ہوندے۔ سیدنا فاروق اعظم نے چند دا طلوع تھیوݨا، ابھرݨا ݙٹھا۔ بھلا میرے نال ہو ونڄو۔ سیدنا فاروق اعظم نے ادھی رات دے بعد اوں چن دا جوبن ݙٹھا، چن دا جوبن ݙٹھا۔ ولا جناب عالی چن دا زوال ݙٹھا۔ رات دے اندر ترے کیفیتاں چن دیاں ݙیکھݨ دے بعد امیر المومنین، 22 لکھ مربع میل دا فاتح، 22 لکھ مربع میل دا حکمران، آکھݨ لڳا، عمر، تیری وی تے حالت اسے چن ورگی ہے، تیری وی تے حالت اسے چن وانگوں ہے۔ پہلے ابھریا، ول چوبند تے آیا، ہݨ او بس لہݨ دے قریب ہے، زوال دی طرف ہے۔ ہݨ اوندے اندر دھیما پن آوݨا شروع ہو ڳیا۔ روشنی دے او چمکارے ذرا دھیمے پئے ڳئے۔ اے عمر، ہݨ توں وی کمزوری دی طرف، ٻڈھیپے دی طرف۔ جݙݨ اسلام دو آیا ہاویں، 36 سال دا ہاویں۔ آکھو سبحان اللہ۔ جݙݨ اسلام دو آیا ہاویں، کتنی سالاں دے ہن؟ 36 سال دی عمر دے ہن۔ اور جناب عالی مکی زندگی، پھر مدنی زندگی، پھر جناب عالی سیدنا صدیق اکبر دے زمانے دے اندر 2.25 سال صدیق دے نال دی زندگی، اور 10 سال اپݨا پیریڈ، 10 سال، کچھ مہینے، کچھ دن، امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے ایویں ݙٹھے نا چن ول تے آکھݨ لڳے، ربا، میں عمر دے اتے وی اے ترے کیفیت آ چکی ہن۔ میرا جوانی دا شباب، او میرا بچپنا، اور میرا جناب عالی جوبن، ہݨ جوبن توں بعد اڄ ٻڈھیپا۔ میرا اللہ، میری زندگی دے ادوار ختم تھیندے نظر آندے پئن، اور اے وی تے میں خواب دے اندر ݙٹھی پیاں۔ میرا ربا، میں خواب دے اندر ݙٹھے، مرغا آئے، مرغا، ککڑ آئے، اس نے میکوں ترے ٹھونگاں ماریاں، لڳدے کہ میرے اتے حملہ ہوسی۔ لیکن سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اٹھن۔ صحابہ فرمیندن، اساں آس پاس ݙیہدے ٻیٹھے ہیں، سارے جماعت صحابہ وی جیڑھے حجاج کرام حج پڑھ کے آندے پئے ہن، انہاں ݙٹھیا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تہجد دی نماز دے بعد ہتھ چائے، دعائے مصطفیٰ نے، دعائے مصطفیٰ نے، مراد مصطفیٰ نے ہتھ چائے۔ نبوت نے وی دعا منگی تیݙے کول۔ ٻولو، ٻولو ذرا۔ عقیدے دی بات ہے نا، نظریے دی بات ہے نا۔ میرے دوستو، میرے نبی نے ہتھ چائے تے آکھیا، اللہم اعز الاسلام، اعز الاسلام، اللہ میں اسلام دی عزت چاہنا، بشکل عمر۔ میں اسلام دی عزت چاہنا، تے میں ݙٹھے اسلام دی عزت بݨ کے آوݨ والا فاروق اعظم۔ اثنائے رستے دے اندر ہتھ چا کے آہدے، اللہم انی اسألک شہادۃ۔ سبحان اللہ۔ آکھو چا ذرا، انی اسألک شہادۃ، شہادۃ فی سبیلک۔ اللہ، میں تیرے رستے دے اندر شہادت دا طلبگار ہاں، شہادت دا رتبہ چاہنا، شہادت دا مرتبہ چاہنا۔ اللہم انی اسألک شہادۃ فی سبیلک ووفاۃ فی بلد حبیبک۔ یا اللہ، میں شہادت دا رتبہ وی چاہنا، شہادت دا مرتبہ وی چاہنا، تے تیرے یار حبیب محمد رسول اللہ۔ ساری جماعت آکھو صلی اللہ۔ میں محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے شہر دے اندر شہادت دا رتبہ چاہنا۔ صحابہ دائیں بائیں ݙیکھݨ لڳ ڳئے، امیر المومنین کیسے سوال ٻیٹھا کریندے؟ مدینہ تے امن دا خزینہ، مدینے تے جنگ ہووݨی نہیں، مدینے تے لڑائیاں پووݨیاں نہیں، تے اے مدینے دی قید لائی ٻیٹھے۔ اللہم انی اسألک شہادۃ فی سبیلک ووفاۃ فی بلد رسولک۔ میرا اللہ، میں موت منگدا، شہادت والی منگدا، رتبہ منگدا، شہادت والا منگدا، مرتبہ منگدا، شہادت والا منگدا، تے او وی مدینے دے اندر منگدا۔ اللہ وی ݙیوݨ تے تل آیا۔ عمر منگݨ دی حد کیتی، رب ݙیوݨ دی حد کیتی۔ اللہ فرمایا، او میرے نبی دیا فاروقا، سبحان اللہ۔ لفظ فاروق ویلے میں قرآن چایا، میں آکھیا، ایں قرآن دے بارے، قرآن مجید، میری طرف دیکھو بھائی، قرآن مجید فرقان حمید۔ قرآن مجید فرقان حمید۔ فرقان دا معنی فرق کرݨ والا، فرقان فرق کرݨ والا، فرقان حمید، اس حمید دی کتاب تے کلام، جیڑھے حمید نے کوں نازل کیتے، حق باطل دی نکھیڑا کرݨ واسطے، حق اور باطل دے درمیان جدائیاں کرݨ واسطے۔ جیڑھے قرآن نے آکھیا نا، قیامت دی صبح ہوسی، اعلان تھیسی، وامتازوا الیوم ایھا المجرمون۔ نکھیڑے کرݨ والی او قیامت فرقان، نکھیڑے کرݨ والا قرآن تے نکھیڑے کرݨ والا عمر۔ میں اماں عائشہ صدیقہ کول پچھیا، اماں جی، اے فاروق دا لقب، فاروق دا لقب عمر کوں کیں ݙتے؟ اماں عائشہ صدیقہ نے فرمایا، تہاکوں نہیں پتہ، اے آمنہ دے لال دا مبارک اپݨا جملہ ہے۔ حضور نے فرمایا، الفارق بین الحق والباطل، کہ فرق کرݨ والا حق اور باطل دے درمیان، کفر اور اسلام دے درمیان، مومن اور منافق دے درمیان فرق کرݨ والی اگر کوئی شخصیت آئی ہے، عدل و انصاف دے نال اپݨیاں دے اندر بھی، بیگانیاں دے اندر بھی، اگر اپݨے بیگانے مل جل کے فیصلے واسطے آئن، الفارق بین الحق والباطل، حضرت عمر نے اپݨا عدل و انصاف والا فیصلہ کر کے اپݨیاں کوں بھی ݙس ݙتا تے اوپریاں کوں بھی ݙس ݙتا۔ کہیں لئی لحاظ نہیں رکھیا۔ جو قرآن آکھیا، جو آمنہ دے لال نے پر فرمایا، اے کیوں فاروق نہ بݨے؟ ہک مقام نہیں، ݙو مقام نہیں۔ قرآن عظیم الشان دے اندر علماء نے لکھے 18 مقام، بعض علماء لکھدن 24 مقام، بعض علماء لکھدن کہ 25 مقام ایسے ہیں کہ حضرت عمر نے آمنہ دے لال کوں ٻہہ کے زمین تے مشورہ ݙتے، آسمان توں جبرائیل قرآن۔ اے فاروق ایویں فاروق نہیں بݨیا۔ اڄ اے فاروق اعظم رب دے حضور ہتھ چا کے ٻیٹھے۔ صحابہ آہدن اساں حیران ہو ڳئے۔ تے رب ولوں اعلان ہویا، عمر، تیں منگݨ اچ حد کیتی، اساں عطا اچ حد پئے کریندے۔ اساں عطا وچ، بس کریے، بس کریے۔ تھک ڳئے ہو؟ ٹائم پورا ہو ڳیا، بس میں ختم کراں۔ مختصر، مختصر۔ او میں ہک جگہ تے جمعہ پڑھاوݨ ڳیا، تلہ گنگ والی سائیڈ تے۔ تے او جیڑھا ساݙا سٹیج سیکرٹری ہے، مسجد ہے ٻنہاں بھراواں دی۔ آپ سمجھدار ہو، مسجد ٻنہاں بھراواں دی ہے۔ تے او میکوں گھن ڳئے جو کہ مٹھی مٹھی تقریر کریندے، جو متاں اللہ کرے مسیت ساکوں مل پوندی ہے۔ او آکھے القصہ مختصر تے القصہ، او میرا جمعے the time stage secretary گھن ڳیا۔ جیلے میرا ٹائم آیا، القصہ مختصر مکݨ ہی نہ آیا۔ بہرحال میں وی القصہ مختصر کراں میرے بھائی۔ فاروق اعظم نے دعا منگݨ اچ حد کیتی، رب نے قبول کرݨ اچ حد کیتی۔ میں درمیان دے سارے واقعات نوں حذف کرینداں۔ فاروق اعظم، خطیب اعظم۔ فاروق اعظم، وقت دا، زمانے دا خطیب اعظم۔ مصلی مصطفیٰ دا بیک وقت امام بھی ہے، خطیب بھی ہے، صدر مملکت بھی ہے۔ ایہو صدر تاں ݙکھاؤ۔ تہاݙے صدر کوں قرآن دی سورت کوثر ݙکھا، آندی ہے، نہیں آندی؟ ہیں؟ میں اوں فاروق اعظم دا منݨ والا ہاں، یا تے منبر رسول تے کھڑو کے قال اللہ قال رسول دا درس ݙیندا کھڑے، یا منبر محراب دے اندر کھڑے ہو کے صحابہ کوں نماز پڑھیندا کھڑے۔ اللہ فرمائے، عمر، تیں دعا وچ حد کیتی، میں قبولیت دی حد کرینداں۔ تیں چھڑا مدینہ منگے، تیں چھڑا مدینہ منگے، میں شہادت دا رتبہ بھی ݙیساں، مدینہ رسول، مدینے دی مسجد وی ݙیساں، مسجد نبوی وی ݙیساں۔ اوئے مسجد نبوی تے بہت بڑی ہے، صرف مسجد نبوی نہیں، محراب محمد رسول اللہ ݙیساں۔ کل قیامت دا دن ہوسی، سارے شہید رب دے حضور پیش ہوسن۔ شہادتاں دی گواہی پئی آندی ہوسی۔ جیڑھے ویلے واری آسی فاروق اعظم دی، رب پچھسی عمر، جی میرے رب، فرمایا شہید ہو؟ جی میرے اللہ میں شہید ہاں۔ ڄاݨݨ دے باوجود اللہ فرمیسی گواہ، گواہ۔ اللہ مسجد نبوی قیامت دے اتے، قیامت دے وچ، او توجہ کرنا سݨیو، قیامت وچ سب کجھ فنا ہووݨے پر مسجد باقی رہسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جے مسجد باقی رہسی، تیری مسجد باقی رہسی، آمنہ دے لال دی مسجد باقی رہسی، بیت اللہ باقی رہسی، بیت اللہ اپݨی جھاں گواہی ݙیسی جو میکوں عمر در کھلوایا ہا۔ او میرے دوستو، مسجد نبوی دا مصلیٰ اللہ دے حضور پیش ہوسی۔ میرا اللہ، میرے اتے تیرے عمر دا خون ٻڑا ہا۔ شہادت دا گواہ مصلیٰ مصطفیٰ، کسے دی شہادت دا گواہ بدر دا میدان ہوئے گا، احد دا میدان ہوئے گا، خیبر دا میدان ہوئے گا، بنی مصطلق ہوئے گا۔ میرے بھائی، کہیں دے شہادت دا گواہ کربلا دا میدان ہوسی، جھنگ دی سرزمین ہوسی، پاکستان دی سرزمین ہوسی، افغانستان دی سرزمین ہوسی۔ او میرے دوستو، اسرائیل و فلسطین دی سرزمین ہوسی، غزہ دے مظلوماں واسطے غزہ دی سرزمین ہوسی۔ اور مدارس دے اندر علماء شہید جو ہوئے، او مدارس دی سرزمین، مسجد پاکستان دی، محراب پاکستان دا، تیرے امام واسطے گواہ بݨ کے آسی۔ فاروق اعظم او میرے نبی دا لاݙلا صحابی ہے، او شہید اعظم ہے، او شہید منبر و محراب ہے، جیندے واسطے گواہی آمنہ دے لال دا مصلیٰ۔ مصلیٰ مصطفیٰ تے کھڑے ہوئے۔ ٹھیک ہے۔ اس ساتھی نے پرچی ݙتی کہ اڳلا جمعہ انشاءاللہ العزیز اتھاں حضرت مولانا محمد عثمان حیدر تونسوی صاحب پڑھیسن۔ تمام حضرات کوں پتہ معلوم ہوݨا چاہیے۔ بہرحال میرے بھائی، حضرت فاروق اعظم صبح دی نماز آئے، اعلان کیتے نے، سووا صفوفکم فاعتدلوا۔ نماز دے صفاں درست فرماؤ۔ حضرت عمر مصلے تے آئے، کھڑے نے، تکبیر تحریمہ آکھی۔ ابو لؤلؤ فیروز، مجوسی النسل، فارس دا رہݨ والا ایرانی، جیڑھا چند دن پہلے سیدنا فاروق اعظم کولوں آ کے اپݨا ٹیکس معاف کھڑا کرویندا ہا۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ دا غلام۔ تے حضرت عمر نے فرمایا، ٹیکس معاف نہیں ہو سکدا، اس واسطے کہ توں ہنرمند بڑا قابل ہے۔ انجینئر اپݨی جگہ تے ہیں، مستری اپݨی جگہ تے ہیں، کاریگر اپݨی جگہ تے ہیں۔ اتنے زیادہ ہنر ہووݨ دے باوجود 2 درہم کوئی بڑا ٹیکس نہیں، پر ایک بات ہے کہ میکوں وی بیت المال واسطے چکی تیار کر کے ݙے۔ آکھݨ لڳا، ایسی چکی تیار کر کے ݙیساں، جیندی ساری کائنات وچ دھماں پوسن۔ مشرق و مغرب تک دھوم پوسی، مشہوری ہوسی۔ اے ابو لؤلؤ فیروز مجوسی مجلس چوں اٹھ کے چلا ڳیا۔ میرے بھائی، سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کوں فرمایا، اے بندہ میکوں قتل دی دھمکی ݙے کے ویندا۔ کیا کیتی ویندے؟ توجہ کرائے، کیا کیتی ویندے؟ قتل دی دھمکی ݙتی ویندے۔ امیر المومنین پکڑو، توجہ کرائے، پکڑو۔ فرمایا، نہیں، نہیں، اسلام، قرآن، آمنہ دے لال دا فرمان اس بات دا درس نہیں ݙیندا جب تک جرم صادر تھی نہ ونڄے، گواہیاں آ نہ ونڄن، اس وقت تک اسلام کسے کوں مجرم نہیں ٹھہریندا۔ او اپݨے انداز وچ، میں اپݨی فراست دے نال سمجھدا پیاں کہ بندہ میکوں قتل دی دھمکی ݙتی ویندے۔ میرے بھائی، چند دن گزرن، مصلے مصطفیٰ تے کھڑا ہو ڳئے فاروق اعظم۔ فرمایا، اللہ اکبر، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد سبحان اللہ۔ و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم۔ بس میرے دوستو، فاروق اعظم تلاوت شروع اس بے ایمان نے پچھوں آ کے چند وار کاری سخت وار کیتن، ایسے خنجر دے نال کہ جیڑھا خنجر زہر دے وچ بھڄا ہویا ہئی۔ لیکن میرے دوستو، تڑپ کے فاروق اعظم مصلے مصطفیٰ تے آ ڳئے اور زخم اتنے کاری ہن کہ غش طاری ہو ڳئی ہے، لیکن سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے، پچھوں حضرت عبدالرحمن کھڑے ہن، ٻانہہ وچوں پکڑ کے مصلے تے کھڑا کر ݙتا تے پیغام ݙتا اپݨے انداز دے نال کہ میری جان دی پرواہ نہیں، پر نماز دی پرواہ رکھو، نماز دی خاطر رکھو۔ میرے دوستو، یہاں صفاں دے اندر حضرت حسن وی کھڑا ہئی، انہیں صفاں دے اندر حضرت حسین وی کھڑا ہئی۔ میرے پیر عمر فاروق نے انہاں ٻچیاں کوں وی درس ݙتا، بیٹے، اگر مشکل گھڑیاں آون، نماز نہیں چھوڑنی، زخمی ہو کے وی نماز نہیں چھوڑنی۔ میرے دوستو، اس واسطے فاروق اعظم نے زخم کھا کے مصلے مصطفیٰ تے جان ݙتی اور اڄ گنبد خضرا دی زینت ہن۔ جیڑھے ویلے حاجی ویندن، اللہ ساریاں کوں گھن ونڄے۔ میں تہاݙے توسط نال اپݨے برادر فرحت صاحب کوں اس مجمع دے توسط نال مبارک ݙینداں۔ میکوں اڄ پتہ چلیا ہے کہ اللہ تعالیٰ نے انہاں کوں چھ بیٹیاں توں بعد اللہ نور چشم صاحبزادہ عطا کیتے۔ اللہ اوکوں لمبی زندگی، عمل والی زندگی عطا فرماوے۔ میرے دوستو، میرے بزرگو، عمرے دا ارادہ کیتی ٻیٹھن، اللہ اوں منزل تک وی پہنچاوے۔ فرمایا، جیڑھے ویلے حاجی ویندن، پہلے خوخے دے اتے کھڑے ہو کے سلام پڑھدن، السلام علیک یا نبی اللہ۔ ݙوجھے سراغ تے ونڄ کے کھڑے ہوندن تے کیا آہدن، السلام علیک یا خلیفۃ رسول اللہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا، تریجھے خوخے تے کھڑے ہو کے آہدن، السلام علیک یا امیر المومنین و قاتل المشرکین والمرتدین سیدنا عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے دوستو، دنیا ودی فیصلے کریندی ہے، صدیق جنتی ہے یا کوئی نہ، عمر جنتی ہے یا کوئی نہ۔ اللہ نے دنیا کائنات والیاں کوں ݙسا ݙتا، آمنہ دے لال دے فرمان دے مطابق، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ۔ میرے منبر کولوں گھن کے حجرہ عائشہ تک، میرے حجرے تک، اے سارا ٹکڑا جنت ہے۔ تہاݙا عقیدہ ہے یا نہیں؟ ہے جنت یا نہیں؟ اے جنت دے ٹکڑے دے اندر اللہ پہلے اپݨے پاک پیغمبر کوں بلایا، سبحان اللہ۔ پھر 2.25 سال دے بعد سیدنا صدیق اکبر کوں بلایا، جنت دے اندر سما ݙتا۔ اور میرے دوستو، اللہ دے قرآن نے اعلان کیتا، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخریٰ۔ میرے دوستو، آقا ݙیو میکوں، اجازت ݙیو میکوں، جتھوں خمیر آمنہ دے لال دا چویا، اتھوں خمیر صدیق اکبر دا چوا، اتھوں خمیر فاروق اعظم دا چوا، تے ہک شخصیت چوتھے آسمان تے باقی ہے۔ اے واپس آسن۔ میرے محبوب پیغمبر نے فرمایا، یوم القیامۃ، نبعث یوم القیامۃ ہکذا۔ میرے محبوب نے فرمایا، قیامت دی صبح میں نبی کھڑا ہوساں، پہلے میری قبر شق یعنی کھلی ہوسی، پھر حضرت ابوبکر دی، پھر حضرت عمر دی، پھر حضرت عیسیٰ ابن مریم دی۔ میرے سڄوں عمر ہوسی، سڄوں صدیق ہوسی، کھڄوں عمر ہوسی، اڳوں نبی ہوسی، پچھوں وی نبی ہوسی، اڳوں وی اللہ دا نبی، پچھوں وی اللہ دا نبی۔ جنت چوں اٹھ کے ٻئی جنت دے اندر ویندے پئے ہوسن، اتوں رب دا پہرا، تلوں ݙو نبیاں دا پہرا۔ ہے کوئی کالے منہ والا جیڑھا جنت کولوں روکے؟ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ لیکن 2-4 منٹ میں فرحت بھائی واسطے تہاݙے کول منگساں۔ انشاءاللہ میکوں یقین ہے، میں دل کھول کے